ለዛሃበና ሎምሸት ፕሮግራምና بصلوت كنجمرينا يسوع كريستوس تمال لومن نزل عالم هياويو لوم عنتي عالم بصلوت كمرحين حونا أبراهام ولداي على أملاك كم سألنايو يسوع كريستوس تمال لومن نزل عالم هياويو كنصلينا هاللويا يسوع كريستوس تمالن لومن نزل عالم هياويو كابزل عالم نزل عالم هياو زخونه قويتا أبقدمي أخوينا أوشتنا بدقن زلنا لبنا ناب كريستوس ساقمينا كنصلينا እግዚአብሔር أما أخلنا سناخ قبر أبزان نبر الله مدر أمريكا لما እግዚአብሔር فقادو خقبر أبزا ختما زياخ حلف أبزا هاجر زياخ حلف كنصلينا قدمن صلوت مخادنا قال أملاخ كنببي مبار قدم كله مهللا صلوت مملاد مسغانا من تخلو سب كجبر امعدالله منفساونتن بخبرن هدوءن سلامون زخونه هيواتن من تخنبر كا من تخلو من الجستات سبسلطان صلوت يجبر زي أبقدمي اتي مدحانينا زخونه أملاخ سناي زحقوسنيو نسو كل سب كدحنن نافلتت حقن كمتصنيو زفتو أملاخ حدايو اتي أمونغو أملاخ سبن زلو متعرق دما حدايو نسو خاء اتي سب زخونه كريستوس إيسوس إيو يبل لومشت بزا قال أملاخ مسرت كنصلينا نجستات البريزيدنتات أبكرمينا مرجع الله እግዚአብሔር ብሉዕላውነቱ ከሐልፍ فقاد أملاخ أبزا مدرزي فتصم كنصلينا نحناون بسلام نخنبر نمكواننتين نجستات صلوت يجبر ስለዚህ بالمصحف ቅዱስ كنصلي قديتا علنا እንደገና أو تنبيتي إرمياس معراف عسران تشعتن نتازل لغما عبدي سلام سلام دليو يزبل سلزي كنصلينا مالتيو يسوع كريستوس تمالن لومن نزل عالم هياويو ببزلنا يو بوتا خوينا እግዚአብሔር ዛ ከተማ ዚኣ እግዚአብሔር ነዛ ዓዲ ፖለቲካ ኢኮኖሚ ክቆጻጸሮ እግዚአብሔር ፈቃዱ ክገብር ኣብ ማእኸልና ክሓልፍ ሰላምን ርግኣትን ክገብረልና ኩሉ ነገር እግዚአብሔር ክቆጻጸሮ ንጸሊ ኢየሱስ ክርስቶስ ትማልን ሎምን ንዘለዓለም ሕያው እዩ ኢየሱስ ክርስቶስ ትማልን ሎምን ንዘለዓለም ሕያው እዩ ሃሌሉያ እግዚአብሔር አምላክ ኣብ ሰማይን ኣብ ምድርን ዝኸበርካ ናይ ነገስታት ንጉስ ናይ ጎይቶት ጎይታ ዝኾንካ ሕያው አምላክ እቲ ዘለዓለማዊ ሓሳብካ እቲ ዘለዓለማዊ ኣጀንዳኻ እቲ ዘለዓለማዊ ክብርኻ ኣብ ምድሪ ኩሉ ክመልእ ከምቲ ፍቓድ ናትካ ኩሉ ክትቆጻጸሮ እቲ ፍቓድ ናትካ ክኸውን ኣብዛ ነብረላ ምድረ ኣሜሪካ ትናትካ ፍቓድ ክፍጸም ትናትካ ፍቓድ ኣብዛ ምድሪ እዚኣ ክኸውን ቅዱስ እግዚአብሔር ንጽልይ ኣለና እቲ ዘለዓለማዊ ሓሳብካ እቲ ዘለዓለማዊ ኢድካ እቲ ዘለዓለማዊ መንፈስካ ኣብ ኩሉ ቦታ ክዓዝዝ ክፈስስ ንኹሉ ክቆጻጸር ቅዱስ እግዚአብሔር ኣብ ቅድሜኻ ኮይና ንጽልይ ኣለና ቅዱስ እግዚአብሔር አምላክ እቲ ዘለዓለማዊ ኢድካ እቲ ዘለዓለማዊ መንፈስካ ኣብ ማእኸል እዛ ምድሪ እዚኣ ክፈስስ
እትናትካ ዝኾነ ቅዱስ እግዚአብሔር አቤቱ ኢድካህ ዝርጋህ አብትሴኔት ኢድካህ ዝርጋህ ቅዱስ እግዚአብሔር አብዙ ሆነ ከተማታት እትናትካ ኢድክ ዝርጋህ ቅዱስ እግዚአብሔር ጸልማትን ምኽረ አጋንንትን ዘበለ ሁሉ ክፈርስ እትናትካ ኃይሊ ክፈስስ ቅዱስ እግዚአብሔር እትናትካ ሰናይ ሰላም ዘለዎ ቅሳነት ዘለዎ ነዛ ምድር ዚኣ ዕረፍቲ ዝህብ ኢድካ ቅዱስ እግዚአብሔር ክዝርጋህ ንጽልይ ኣለና ኦ ቅዱስ እግዚአብሔር ፍቃድካ ብሰማይ ከም ዝኾነት ፍቃድካ ኣብዛ ምድር ዚኣ ክትከውን ንጽልይ ኣለና ቅዱስ እግዚአብሔር እዛ ምድር ዚኣ ሰላም ክትህባ እዛ ምድር ዚኣ ቅሳነት ክትህባ ነብረላ መሬት ቅዱስ እግዚአብሔር ነብረላ ሃገር ቅዱስ እግዚአብሔር ሰላም ክትገብረላ ቅሳነት ክትገብረላ ምርግጋ ክትገብረላ ፈውስ ክትገብረላ ቅዱስ እግዚአብሔር ንጽልይ ኣለና ኢድካ መንፈስካን ኃይልኻን ኣብዛ ምድር ዚኣ ኸውን ንጽልይ ኣለና ኦ ኢየሱስ ክርስቶስ ውድ ሕያው ኣምላኽ ንስኻ ሕያው ኣምላኽ ኢኻ እሞ እቲ ዘለዓለማዊ ኪዳንካ እቲ ዘለዓለማዊ ኃይልኻ እቲ ዘለዓለማዊ ክብርኻ ኣብዛ ምድር ዚኣ ክፈስስ ንጽልይ ኣለና ፍቃድካ ይፈጸም እትናትካ ምኽሪ ይፈጸም ቅዱስ እግዚአብሔር እትናትካ ምኽሪ ኣብ ሰባት ትዕድር ብመንፈስ ቅዱስ ንስኻ ኢኻ እሞ እትናትካ ምኽሪ ዝኸልኦ ወይ እትናትካ ምኽሪ ክኽልክሎ ዝኽእል ሓደ ፍጡር የለን እሞ ቅዱስ እግዚአብሔር ፍቃድካ ክፍጸም ንሰላም ዝኸውን ፍቃድካ ንዕረፍቲ ዝኸውን ፍቃድካ ንቅሳነት ዝኸውን ፍቃድካ ኣብዛ ምድር ዚኣ ክፍጸም ንጽልይ ኣለና ኦ ክርስቶስ ኢየሱስ ዘለዓለማዊን ጻድቕን ዝኾንካ ጎይታ ሰብ ኩሉ ናብ ፍልጠት ሓቂ ንኽመጽእ ፍቃድካ እሞ እትናትካ ፍቃድ ኣብዛ ምድር ዚኣ ክፍጸም እትናትካ ፍቃድ ቅዱስ እግዚአብሔር بمنفسن بحقن كجلت أبزا مدرزيا قدوس እግዚአብሔር ኢድካ بزل ዓለማዊ ኪዳን መንፈስካ خزرگا نصلي علينا او ክርስቶስ ኢየሱስ زل ዓለማውን ጻድቅን ዝሆንካ ጎይታ እተሐያል መንፈስካ በመልአት ክፈስስ እተሐያል ደምካ በመልአት መንፈስ ቅዱስ አብዛ ምድርዚያ ኸውን ምኽሪ ጸልማት ምኽሪ አጋንንቲ ምኽሪ ዲያብሎስ بزل ዓለማዊ ኪዳንካ ከተፍርሶ እትናትካ ዝኾነ ሐያል መንፈስ ክፈስስ ኦ ክርስቶስ ኢየሱስ ንጽልይ ኣለና ኦ ጎይታና መድሕና ኢየሱስ ክርስቶስ እትናትካ ሐሳብ ይፈጽም ሃሌሉያ እትናትካ ኺዳን ይፈጽም እትናትካ አጀንዳ ይፈጽም እትናትካ ምልአት መንፈስ ቅዱስ ኃይል ይፈጽም ናይ ነገስታት ልቢ ኣብ ኢድካዮሞ ናብዝ ደለኻዮ ተዘንብሎ ትኽእል ሕያው አምላኽ ንስኻ ኢኻሞ ቅዱስ እግዚአብሔር بمنفس ቅዱስ ኃይሊ ፍቃድካ ክፍጽም እትናትካ ክቡር ሐሳብ ክፍጽም ኣብዛ ምድር ዚኣ ቅዱስ እግዚአብሔር እትናይ ወንጌል ሐቂ መንፈስ ቅዱስ ክበርህ ንጽልይ ኣለና ኦ ኢየሱስ ንስኻ ሕያው ኢኻሞ ዘለዓለማዊ ኢኻሞ ቅዱስ እግዚአብሔር ናይ ማንም ጥፍኣት ዘይትደሊ ናይ ማንም ውድቀት ዘይትደሊ ቅዱስ ኢየሱስ ንዝወደቁ በመንፈስካ ክትልዕሎም ንዝተሰበረ በመንፈስካ ክትጽግን በቃል መንፈስካ በትህያው ቃልካ ጌርካ ቅዱስ እግዚአብሔር ነቲ ዝተሰበረ ክትጽግን ንጽልይ ኣለና ኦ ክርስቶስ ኢየሱስ ዘለዓለማዊ አምላኽ ዘለዓለማዊ ጎይታ ዘለዓለማዊ ሐያል ጻድቅ ዝኾንካ አምላኽ ካብ ዘለዓለም ንዘለዓለም ኣብ ዙፋንካ ጸኒዕኻ ትነብር ነገስታት ይዓልፉ ነገስታት ይትክኡ ሐያላን ይወድቁ ሐያላን ይትስኡ
نسخا جنزل عالماوي كوينكا أبزوفانكا نزل عالم تنبر قويتا لوم مشت أبكرمي خالنا مو نخلو تمرمر نخلو تبربر قدوس إيسوس نعها حلفنا نهبك لنا بتزل عالماوي منفسكا بتزل عالماوي حيلخا نخلو غتكوت أسرو نخلو كتملكو تخيل نسخا ترايخا مو إيسوس كريستوس تمالن لومن نزل عالم هياوي غامو كمتي قدوس قالكا كمتي زبلكايو أب كرميها نزا عد زيا قدوس እግዚአብሔር نزا هاجر زيا نهاجر أمريكا أب كرميها نقرب لنا يسوس فقاركا خفتم اتناتكا زل عالماوي أجندا خفتم أو كريستوس ناي نجستات لبي ناي مرعت لبي أب إيدكا يمو نابد الله كاخ تزنبلو تخيلو ألكا قدوس إيسوس نعها حلفنا نهبك لنا أو كريستوس إيسوس زل عالماو نقوس نافلت أتحكي قدوس እግዚአብሔር نبوليتشان نافلت أتحكي غتمصم قدوس إيسوس نخلو غتقصاصرو اتنا حكي ويتا اتنا حكي أملاغ زخون ودغا بمنفس اندغنا خجلت قدوس إيسوس نصلي علينا كابزا مدرزيا قدوس إيسوس كم مدر أمريكا قدوس إيسوس مخرج المات مخرج أغانتي نولدوتات زبرس سسور مخرج ديابلوس كفرس أبستفلالي صفحتات كوينو نولدوتات كبلع استلع عليه أراويت بيسوس كريستوس نزل عالم كتكن حب منفس قدوس حيلي نصلي علينا أو كريستوس إيسوس نسأل مات ببرهان كات قلعو بمنفس كحيلي مخر ديابلوس مخر أغاننتي زتصور مخر أغاننتي ستصور مخر ديابلوس بمنفس قدوس حيلي تفرسو نسخة إغامو إيسوس كريستوس كتفرسو نصلي علينا أو كريستوس إيسوس أمدر أمريكا سر نايز المات حيلي نولدوتات كبلع استسأ مغر أغاننتي مغر ديابلوس بقيتها بيسوس كريستوس كفرس نصلي علينا أو يسوس كريستوس أب يونيفرسيتي أب كوليج أب هاي سكول إلمنتري أو قدوس إيسوس أب تتمرتي كاريكولم منفس قدوس حيلي أوشتو تحلف أو كريستوس نصلي علينا حلنا زبرس منفس زتفق مخر ديابلوس بوتن سرح زرققن زتقلقن مخر أغاننتي منفس قدوس حيلي كتفرسو كاولد ولدو يأمرو كتبتنو أو يسوس كريستوس نصلي علينا أبزا هاجر أمريكا أو وايت هاوس أو واشنطن دي سي منفسكا يهلف قدوس يسوس أو قدوس يسوس أبت تعدا بيت منغست إلكا تحلف منفسكا يحلف مخرج المات مخرج أغاننتي مخرج ديابلوس نزل عالم يفرس مخرج أغاننتي نزل عالم يقلبت مخرج ديابلوس نزل عالم يقلبت أو يسوس كريستوس إدكاب منفس قدوس حيلي أما أخل تحلف مخر أغاننتي يفرس مخر ديابلوس يفرس مخري شيطانتي يفرس يسوس كريستوس أب ظلمات استسوره نبرهان توص أتي استشفنا تقلع يسوس كريستوس مخر أغاننتي نزل عالم تقلعو يفرس بيسوس كريستوس بجيتا بيسوس كريستوس بنازريتو جيتا بيسوس كريستوس نزل عالم يفرس بجيتا بيسوس كريستوس مخر ديابلوس نزل عالم يفرس مخر أغاننتي نزل عالم يفرس
مغرق فؤاد منافست نزل عالم يفرس بقيتها بيسوس كريستوس سم لزل عالم زفرس يخون استسور مخرج المات استسور مخرج عقانتي استسور مخرج ديابلوس بيسوس كريستوس سم نزل عالم زفرس يخون بقيتها بيسوس كريستوس سم نزل عالم سرو يبونقوس بقيتها بيسوس كريستوس سم نزل عالم كريستوس إيسوس بمنفس قدوس حيلي مخرج ديابلوس يبتم يفرس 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 هاللويا نصلينا دغنا نصلينا دغيمه نتقال املاح كمبوئي كمزيبل قداماي تيموثيوس معراف كلته اب قطر حده مبار قدم كله مهللا صلوت مملاد مسغانا انت كل سب كجبر معدا الله حده منفساونتن بخبرن هدوءن سلامون زخونه هيوتن ما انت خنبر كا ما انت كله من الجستات سبب سلطان صلوت يجبر ازي اب قدمي اتي مدحانينا زخونه املاح سناين زحقوسني ازي اب قدمي اتي مدحانينا زخونه املاح سناين زحقوسنيو نسو كل سب كدحنن نافلتت حقي خمصن ايو زفوتو هاللويا نهزبن ننغستاتن نسبه سلطانن نخنصلي اب حدش كيدان اب قداماي تيموثيوس معراف كلته يززناي صلوت مهللا مملات እንደገና ምስጋና ንኽንገብር ይእዝዘናዮ መጽሐፍ ቅዱስ እንደገና ብሉይ ኪዳን ትንቢተ ኤርምያስ ምዕራፍ 29 ቁጥር 9 ከባቢ እንታይ ይብል እታ ዘለኹማ ከተማ ጸልዩ ንመን ንባቢሎን እስራኤላውያን ሽዑ ኣብ ባቢሎን ስለዝነበሩ ማለት እዩ እታ ከተማ እቲኣ ሰላም ሰላም ድለዩ ኢሉ ስለዚህ በዚ መንፈስ እዚ كنصلينا ببزلنا يهوينا كنصلينا يسوع كريستوس تمالن لومن زل عالم هياوي هاللويا هاللويا او يسوع او منفس قدوس او منفس قدوس هاللويا او منفس قدوس او منفس قدوس ጎይታ ኢየሱስ ክርስቶስ ውድ ሕያው አምላክ ሃሌሉያ ናይ ክብር ንጉስ ኦ ኢየሱስ مهلالات سمع مملات سمع صلوت تسمع مسغانات تقبل يسوس أبكرمي خالنا يسوس هاللويا أنا قستات نقص نعم مدرنا قستات كله جزائي أما حداري يسوس هاللويا يسوس يسوس كريستوس سماء سماياتنا أها مدرن دك سبات ذهبك أمدر كله زل سلطان زلك أب سماين أمدر ملو سلطان زلك يسوع كريستوس موت سعرك يسوع كريستوس هو يسوع
Oh, hallelujah. نقول له بدك تفلته نوش أن دقن نقول له تمرمر بمجمرة نتمود دعتات الزارب يسوس هللويا Oh يسوس كريستوس يسوس أب سماينا مدرن ملوء سلطان زلكا موت سعير كاست الساعة يسوس هللويا زمسلكا يلن زودادركا يلن بالحقا يقدلن سل عالماو طبب تملئخات نبر يسوس هللويا Oh hallelujah يسوس كريستوس Oh يسوس Oh منفس قدوس Oh منفس قدوس هللويا فقارك أب سماي كم زخونة فقارك أب هاجرة أمريكا تهون فقارك أب سماي كم زخونة فقارك أب presidential مرجع تهون ناتك فقاد يفتح ناتك حساب يفتح ناتك أجندة يفتح يسوس اثناتك حساب اثناتك أجندة اثناتك فقات يفتم هاللويا يسوس اثناتك فقات عميق اثناتك فقات بسباي مرو أي بتصحاني فقات كاي فتم يسوس سلام سلام عرفتي يسوس يهون نسخة هلو تقطعتر يسوس منفس قدوس نسخة هلو حلفو زل عالماون تصادق انزهون كاقويتا هاللويا يسوس زل عالماوي منفسكا زان نبر الله هاجر يشوفنا اتناتك حساب يفت اتناتك كيدان يفت اتناتك أجندة يفت قدوس እግዚአብሔር نمسግነካለን ብዛዕባ ሃገራ አሜሪካ نمسግነካለን ብዛዕባ መራሕታ نمسግነካለን نبارخهم على استبارخوا يخون او يسوس كريستوس politicians استبارخوا يخون أمرهم يبارخ بأها يسوس كريستوس حلنهم يبارخ يسوس كريستوس منفسهم يبارخ بأها يسوس كريستوس وشتهم يبارخ يسوس كريستوس يسوس منفسكا يحلف او يسوس كريستوس تنات كاز هنا زل عالماو حساب عبلبهم يكمت كريستوس زامدر زياس تبارختهم هزباس تبارخيهم بزعبا هزبا نمسكنك كالنا بزعبا زهاجر زيانا مسكنك كالنا يسوس كريستوس بزوع سناي نجر اللوام نمسكنك كالنا بزعبات سناي او كريستوس يسوس تمسكن نبلك كالنا كبرن مسكنا نهبك كالنا او يسوس كريستوس تمسكن هاللويا هاللويا تمسكن يسوس تبارك هاللويا تمسكن
ኢየሱስ ሃሌሉያ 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 حقኛ አምላክና የዘላለም ሕይወት ዝኾንካ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናይ ክብሪ ንጉስ ኢየሱስ እቶ ሃሌሉያ በክብሪ ዘለዓለም ከቢርካ ትነብር ኢየሱስ ሃሌሉያ ጸሎትና ስለሰማዕሃና ነመስግነካ ኣለና ደቂ ሰባት ኩሉና ፍልጠት ሓቂ ንኽበጽሑ ፍቓድካ እሞ ኢየሱስ ክርስቶስ إذا فقارك سلز فتسم نمسكنك كالنا اتنات كازخونا نجر كله سلز فتسم نمسكنك كالنا يسوع كريستوس سلز قبر كايو كله نمسكنك كالنا حجو منفسك أما أخلنا بملآت ملالس قالك بمنفس قدوس حيلي بتأجا برتعه أبحاونا أبراهام كقلت نتسلي علينا فقاد كان حساب كان بزدلغايوغ تحلف تغئل هياون زل عالماون أملاخ كابسب أمرون كابسب التعساسبا نلعلي بمنفسك حيلغ تقبر تغئل أملاخ همو كابتي قدوس اكزيابير أملاخ زي ودا زل عالماو برختك كابتي زل عالماو منفسك أبلعلي او يخون قال كاب منفس قدوس حيلي يقلت بتصقا خبري يقلت نقدوسان هنصت كون نؤسرات كفتحلو حمومات كفوسلو زحزنو خصنانعلو قال كا بمنفس قدوس حيلي بإيسوس كريستوس سم سوشال ميديا زكتاتلو كلهم كتشنكفهم نصلي علينا بتأجا منفسكان بتأجا حيلغان قدوس إيسوس كريستوس أبلعليو بخبرغ تقلت نسألي علينا سلت تقبرونا مسجنك علينا تعرفوا زلو جيزي نمنفس قدوسن نبرها من حليفنا خنبينا هاليلويا يسوع كريستوس قويتايو هاليلويا هاليلويا يسوع كريستوس قويتايو هاليلويا سي قويتا تبارخ قويتا العلبل زيابير أملاخنا نمسكنك كالونا زيابير أملاخنا نبارخك كالونا لعل نبلك كالونا زيابير هاليلويا هاليلويا نسخا سناي نقر لك نسخا صبق نقر لك زيابير هاليلويا حساب كان عنا سناي قويتا هاليلويا هاليلويا سخدم اغزابير ابو هاليلويا نزا هاجر زي اغزابير ابو نزا نبر الله هاجر اغزابير هاليلويا هاليلويا سلاما كتحلو اغزابير ابو هاليلويا ننقستات اغزابير كتحلوهم اغزابير ابو سلامم كتحلو اغزابير ابو هاليلويا فؤادك خفصم اغزابير ابو مسخا كله تخيلي خمو كل خبرنا عخا يكون امين امين يسوع كريستوس كويتايو هاليلويا زي أساساي كتصلي أتصنحس مستا زدالخوا أنا إجزابير قال ساعات خيديا تعب من جرمان تصنيحو بزح سب ترامب دو بايدن يمرز إلو بزح جزء بفلاي كريستيانات نترامب بروتو إلهم بزح يج أنا نو خام جن مرز سلزبل كاسب هاي مرزني أبتال بدل الله قبريز دلي ግን ሓደ ነገር ግን አለ ይርዳእ ማለት እዩ መጀመሪያ ክልቲኦም ዝደሓኑ አይመስለንን ክድሕኑ እንተንጽልየሎም ደስ መለኒ ማለት እዩ ምክንያቱ ዝደሓነ ሰባብ ህይወት ትሪኢኻ አፍሪኡ ትሪኢኻ ክመርሕ ከለውን ትሪኢኻ ማለት እዩ ብፍሪኡስ ነለልዮይና ካልኣይ ከኣኒ መን ኸውንካ እግዚአብሔር ይዝፈልጥ ሃሌሉያ نجزابير حليفنا نهبهم كل جزء هاللويا
ምክንያቱ ልብ ሰብ ዝቕይር እግዚአብሔር እዩ ልብ ሰብ ንመን ከም ዝመርጽ ዘዳሉ እግዚአብሔር እዩ እንተ ጸሊና እግዚአብሔር ኩሉ ነገር ባዕሉ ክገብሮ ክእል እዩ ሓንትስ ብእምነትን በቃ ብንጹህ ልቢ ጥራሕ ኣብ እግዚአብሔር ነቕርቦም ማለት እዩ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ተደሊ ይሸይም ተደሊ የውርድ ተደሊ ይቀትል ተደሊ የድሕን ድላ ይገብር በዓል ስልጣን ይንሱ ሃሌሉያ ስለዚህ እዚ አርስትና ናይ ሎማዓንቲ ልብ ሰብ ዝቕይር እግዚአብሔር እያ ትብል ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ልብ ሰብ ክብል ከሎ ኣብ ቃል ኣምላኽ ልቢ ክብል ከሎ ነዚኣ ልብ ውሽጥና ነገር እዩ ናይ ልቢ ክብሎ ከሎ ማለት እዩ እቲ ኣብ ውሽጥና እቲ ሓቂ ኣብ ውሽጢ ልብ ዘላ ማለት እዩ እሳ ከዓ እግዚአብሔር ጥራሕ ይዝፈልጣ ንሕና ብምንታይ ንፈልጦ ብመንፈስ ቅዱስ ክገልጸልና ክእል ማለት እዩ ለዚ ኩሉ ዝፈልጦ ዝምርምሮ እግዚአብሔር ማለት እዩ ስለዚ ካብ ቃል ኣምላኽ ክንርኢና ልብሲ ብዛዕባ ኣተሓሳስባና ከም ዝውክል ካብ ቃል እግዚአብሔር ክንርኢና ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ ሃሌሉያ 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 ዘዳግም 15 ጥቕስ 7 ክንርኢና ዘዳግም 15 ጥቕሲ 7 ዘዳግም 15 ጥቕሲ 7 ከምዚ ኸ ይብል ማለት እዩ ኣብታ እግዚአብሔር ኣምላኽካ ዝህበካ ምድሪ ኣብ ሓንቲ ካብ ደጌታትካ ሓደ ካብ ኣሕዋትካ እንተ ድኸየ ነቲ ድኻ ሓውኻ ልብኻ ኣይተጽናዓሉ ኢድካውን ኣይትጨብጠሉ እጂ ልብኻ ዝብሎ ዘሎ ተሪራ ይኹን ማለት እዩ ኣይትጨክነሉ ማለት እዩ እጂ ጨካን ዝኾነ ተሓሳስባ ኣብዚ እቲ ናይ ውሽጥና ተሓሳስባ እቲ ናይ ውሽጥና ስምዒት ብኡ ጌርና ከይንጭክነሉ እዩ ዝዛረብ ዘሎ ማለት እዩ ነቲ ድኻ ሓውኻ ልብኻ እንታይ ትግበሮ ኣይተጽናዓሉ ኢድካውን ኣይትጨብጠሉ ለዚ ሓግዞ ማለት እዩ ድሕግዝ ነገር ኣብቲ ውሽጢ ተዘየሉ ክሕግዞ ይክእል እዩ ሓግዞ ዝብል ኣብቲ ልቡ እንተዘየሉ ኣብቲ ናይ ውሽጢ ሰብነቱ ተዘየሉ ኣይሕግዞን እዩ ቃል ኣምላኽ ግን እንታይ ይብል ኣሎ ነቲ ድኸይ ሓውኻ እንታይ ግበሮ ሓግዞ ይብለና ኣሎ ማለት ስለዚ ኣተሓሳስብኡ ውሳኔኡ እቲ ናይ ውሽጢ ንዑይ ትዛረብ ልብና ክብል ከሎ ማለት እዩ ግብረ ሐዋርያ ምዕራፍ 8 ጥቕሲ 22 ከዓ ክንርኢና ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ ግብረ ሐዋርያ ምዕራፍ 8 ጥቕሲ 22 ከምዚ ከዓ ይብል እምበኣርሲ ካብዚ ክፍኣትካ እዚ ተነሳሕ ምናልባሽ ሓሳብ ልብኻ እንተ ሓደገልካ ንእግዚአብሔር ለምኖ ምናልባሽ ሓሳብ ልብኻ ኣብቲ ውሽጢኻ ዘሎ ሓሳብ ማለት ናይ ልብኻ እንተ ሓደገልካ ክፉእ ነይሩ ኣብቲ ናይ ውሽጡ ተሓሳብ ማለት እዩ እግዚአብሔር ምሕረት እንተገበረልካ ስታይ ግበር ተነሳሕ ዝብሎ ዘሎ ሕጂ ኣብቲ ናይ ውሽጢ ዘሎ ሓሳብ እግዚአብሔር እንተ ሓተኸልካ ማለት ሕጂ ልብ ክብለና ከሎ እቲ ናይ ውሽጡ ሓሳብ ምዃኑ ንርዳእ ማለት እዩ ሳልሰይቲ ጥቕሲ ንሪኣ ኢዮብ ምዕራፍ 10 ጥቕሲ 13 ኢዮብ ምዕራፍ 10 ጥቕሲ 13 ሃሌሉያ ኢዮብ ምዕራፍ 10 ጥቕሲ 13 ግናኸ ነዚ ኣብ ልብኻ ሓባእካዮ ሓሳብካስ እዚ ከም ዝነበረ እፈልጥ ኣለኹ እንታይ ድብሎ ደሎ ግናኸ ነዚ ኣብ ልብኻ ሓባእካዮ እንታይ ሓቢኡ ደሎ ሓሳብካስ እዚ ከም ዝነበረ እፈልጥ ኣለኹ ሓሳብ ይሓቢኡ ደሎ ኣብቲ ውሽጢ ልቡ ሓሳብ ሓቢኡ ኣሎ ንጽቡቕ ድያ ንሕማቅ ግን ኣይንፈልጣን ኢና ማለት እዩ እግዚአብሔር ግን ፈልጣ ወይ መንፈስ ቅዱስ ከዓ ገልጸልና ማለት እዩ ወይ ካብ ፍሪኡ እውን ክንሪኦ ንኽእል ኢና ማለት እዩ
أب تكبر مسوع عليه سلازي لب خبل كله قال إغزابير بزعبة حساباتنا ناي نفسي زوكل مخانو نرداء مالتي ما بقسي نزي لبسب زبل نريو أب إرمياس معرف تنبيت إرمياس معرف 10 شعته تغسي 10 كنرينا هاليلويا كساع خندي كفو مهانو أب لبسب زلو حساب سب كساع خندي أشجار مهانو كنرينا تنبيت إرمياس معرف 10 شعته 10 لبي كاب كله جرحن أزي حسمنيو من كي يستوعله لب انتايو كاب كله انتايو جرحي حدا أزي خا حسمي كان مالتي حسمي جرحي جرح جي ده فلت مالتي انتاي كم ده حسب زلوا عيد فلتني ها مالتي بجرحي حزوادو لحبي حزوادو اللو مالتي أبتوشتي أبتناي وشتو تحسبتي أنت يا جراحة هاي تفلتاني خا إيش كعكا بأفكار الزارب وخالق بوشتو خا أنا كالك خون خلي مالتي سلازي جراحن أزي حسومني خايلو أزي خو بالكل بتعمل حسومي مالتي شكان مالتي بزح جزء ننجستات إن راحينا ديكتاتور نقوله مالتي ديكتاتور شكان قال مالتي مش جن عدما نزي ميديا مالتي أب ميديا خندي سبز قتلوا له كندي سبز تشكلوا نحواتهم تشكلوا غازيت إنياتا تقوى لأن حدهم مسروب حقهم مستقمهم ترى حتى أساسيرهم كتعرفون كفردون دو علد الله كنديهم جن تاسلتان نقع أبو ما يكونت أمن ده أبك زابيريا سلطان كله كمانيو كابك زابيريو لب كله زفلت كمانيو اكسابيريو انتي كايلوا من كيستوعلو تزنق عكاي مالتي تمستوعلون ازغ عبلو نختفلتو الصيغه تستوعل لك الصيغه تدي استوعلك ختفلتي تخليها ابسب لب زلو ختفلتي تخليها سلازم من كيستوعلو يلو من كيدول له حجي بحتو ملك قلصلنا زلو أزيو أشجاري خمس خانة نخ تستوعلو أشجاري مخانة كتستوعلو تخون كخا أزيخا تستوعل لك كمالتي أزيخا تنكغال لك كمالتي زابير مسكن أبتقس 10 تجن انتهي لنا أنا جزي أبير لنفس وكف ككم مجد جزي أبير لنفس وكف سب ككم مجد ككم أكيدو ككم حسابه ككم فرق برو بتعرف جبرو نأنت خهبو نلبي مرمرة نخلاليت كأ افتنو تست جبرو he knows أبكلاليت كان تعلو أو وش تكان تعلو نلبي انتهي جبرو يمرمرة أيو سلسة خابك زيابير زملت يلن خاب سب كمل تخيل خون خابك زيابير كن أيملتني مالتي أبسوك كف سب سلازي لبسبك ساعة خندي ورحن حسم المخانين نريد لنا كم أتوي إلنا نريد لنا مالتي زابير مسكن هاليلويا هاليلويا قدام أي نجست معرف كلته تغسي 4 كنرينا قدام أي نجست معرف كلته تغسي 4 هاليلويا داماي نقست معرف كلته تغسي 4 نقص دما نشمعي اتلبخا زفلطو نبوي داويت زغبركايا كله كفؤ نجر بعلها تفلطو الله اتخفأتك دما اغزيابير نابرئسخا يملسلك ايوه زحجي
أبلب سب زلوا يسنكرنا زلوا بعلو فلتايو أوشت أنت حسب على فلتايو كالوت كن كيف فلتوا خليهم إجزابير كن صبوا جريز فلتوا مالتي لمن تايسو لبن كلاليتن زمرمر أملاخ سلزخني تايلوخ دق ما يتعال نقص دما نشمعي اتلبخاز فلتو نبوي داويت زجبر كايا كله كفو نهجر بعلخا تفلتو ألخا اتخفأت كدما إجزابير نابرئسخا يملس كفو يبك كفأت مخانكو already فليت له ويكابو دي سمعوا قل بعلخا تفلت إيه خايلو ما تجمر يزفلتو نسير أوش تزله لعلو كل زفلت أخا إجزابير مالتي هاليلويا أب حدش كيدان كأهرينا قدامي بيتروس معرف كلته تغسى حده قدامي بيتروس معرف كلته تغسى حده قدامي ملخت بيتروس معرف كلته تغسي حده زلو قال كنا مبوينا هاليلويا كم زيبل امبارسي نخلو كفآتن كل جرحن جبزنان كأن كل حميتن أرحقه زي كافتي خفو قبل بزلا مالته زي خفو كله زي خفو نخلو يدبل له خفآت أرحقه زي أمانتيم قرمكم بزح جزين على أملاخ نتأمز زينا نبد الله ناخن ترجمة سلنا دلي أي نعيم الكاتني وقال خن بالسلنا نفسنا حرق نوتأسلنا دلي تأمزز نبله بأرسي دبلهم دلزي نخلو كفأت كل جرحن جبزنان حج مليه زي كون كايو تزارب مالتي زي كون كايو تزارب كلها كحساب تياتا تكبار تيا سلزي كون كايو جبزنات بالمات كفأت كا أوشتي سبزلو مالتي كأن لنا كأن مليه لا أمنتي كأن إله قدوس كأن تهوين تصبوي حما كأن إجن تصبو أيقونن كله حميت مليو أبيت أملخ أنت يقبر ويدول له أرحقوه مساحو ما يكيدني أرحقوه إذا حساب زي استقبارات زي زلم دزي أنت يقبروا أرحقوه أبلب بخم زله أنت يقبروا أرحقوه أو تصوه قتلهم كم بوا إجزابير حياوي مخان تعيمكم تهونكم سي بقول مدحان من أنت تعبيو كم تم حج تولد هتسانات نتحواس يبلو منفسا وتصبا بهاجو إذا كن رئينا الأملاخ تقولوا السبل كن رئينا إن أنت يلوك تعبيو من أنت إزي هيد ليكم لي أو تصوه قدامي نجستون ترينا تدارينا أبتا قدمي أسنا برد تقصون أب إيوب زرعنا مالتيو تحماق زقبر تخفو قبل بزلو بقى بقول نحرقي مكاسب كبيديو حماق زقبر سب كابك زي أبيهر ما طاعت له كل جزي any time كوستي قبر مالتي واقع يخفلي لذي كل جزي نلبنا كم زعينت كهلو خنتنك قبا ناي مالتي مثالي معرف شدشته تقص عسر تخلتخ أخن رئينا هاليلويا مثالي معرف شدشته تقصي عسر تخلته هاليلويا مثالي معرف شدشته تقصي عسر تخلته حسم سب عمج أنيا سب بوصلات تأف يملالس بوصلات تخبل كله زي قبره حق ده يكون نجاريزنك أوش تكون حسم نجاريزل أوش تكون عمج يزل كالي نجاريزل جرحي دلله مالتي سلازي زي قبره بوصلات قبل كله
ዘይኮኖ ምኽንያት ጥራሕ ይበካ ማለት እዩ ሓቂ ዘይኮነ ምኽንያት ይበካ ሕሱም ሰብ ዓመፀኛ ሰብ ወስለታ ኣፍ ይመላለስ ተማዓድካዮ ሽግር ተተዛረብካ ኣይገብራን ምኽንያት ሚዕድካዮ ዘለኻ ኣብ ተግባር እንድሕር ኣውዒልዋ እዚ ሰብ እዚ ክልወጥ እዩ እታ ምኽሪ ክትጠቕሞ እያ ክገብራ ይትሪኦን ኢኻ እዚ መብዛሕትኡ ግዜ ኣብ ኣገልገልቲ ትሪኦ ኢኻ ኣገልገልቲ ክምዕዱ ከለዉ ላል ክብሉ ከለዉ ብኣመንቲ ላል ክብሉ ከለዉ እዚ ትሪኦ ኢኻ ማለት እዩ ኣገልገልቲ ፅቡቅ ገይሮም ፈልጦም እዚ ሕሱም ሰብ ዓመፀኛ ሰብ ብወስላታ ኣፍ ይመላለስ ብለና ማለት እዩ ቃል ኣምላኽ ሃሌሉያ ሕጂ እንታይ ኢና ንርኢ ዘለና ኣብቲ ልቢ ዘሎ ጉርሒ ሽርሒ ብዙሕ ሕማቕ ነገር ኣስዋይ ልብሲ ከቢድ እዩ ስለዚ ንልቢ ሚዒድና ክንቅይሮ ኣይንኽእልን ኢና እንታይ ዳ እግዚኣብሔር እዩ ዝቕይር ነዚ ከምዚ ዓይነት ሰብ እግዚኣብሔር እዩ ዝቕይሮ ማለት እዩ ከምኡ ኢና ንብል ዘለና ኣብ ሓድሽ ኪዳን እውን ሓንቲ ጥቕሲ ክንርኢ ኢና ማቴዎስ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 12 ጥቕሲ 35 ማቴዎስ ምዕራፍ 12 ጥቕሲ 35 እቲ ሕያዋይ ሰብ ካብቲ ጽቡቕ መዝገብ ልቡ ጽቡቕ ይወፅእ ልቢ ብል ኣሎ እንድሕር ኢኹሞ እቲ ሕያዋይ ሰብ ካብቲ ጽቡቕ መዝገብ ልቡ ጽቡቕ ይወፅእ ክፉእ ሰብ ከዓ ካብቲ ክፉእ መዝገቡ ልቡ ክፉእ ይወፅእ ስለዚ ክልተ ነገር እዩ ዘሎ ጽቡቕ ኣሎ ኣብ ውሽጢ ልቢ እንታይ ኣሎ ጽቡቕ ኣሎ ክፉእ ከዓ ኣሎ ማለት እዩ ሕጂ ሕያዋይ ጨካን እንድሕር ኮይኑ ሕማቕ ይኸውፅእ ሕያዋይ ተኾይኑ ግን ጽቡቕ ይዘውፅእ ማለት እዩ ስለዚ ኣብ ክልተ ክንከፍሎ ንኽእል ኢና ማለት እዩ ኣብ ውሽጢ ናይ ሰብ ልቢ ዘሎ ሓሳባት ኣብ ክልተ ክንመቕሎ ንኽእል ኢና እቲ ሕያዋይ ሰብ ካብቲ ጽቡቕ መዝገብ ጽቡቕ የውፅእ እቲ ክፉእ ሰብ ከዓ ካብቲ ክፉእ መዝገብ ልቡ ክፉእ የውፅእ ኣብ ኤርምያስ ዝረኣናዮ እንታይ ጎራሕን ኣዝዩ ሕሱምን ኢልና መን ከየስተውዕሎ ኢልና እንታይ ሕሱም ጨካን ማለት እዩ ሕሱም ይበቃ ክፉእ እዩ ማለት እዩ ንዑ ኢና ሞር ንሪኦ ዘለና ማለት እዩ ኢየሱስ ጎይታ እዩ ሃሌሉያ ገለ ነገር ሒዝና ክንወፅ ኢና ሎማዓንቲ እግዚኣብሔር ይመስገን ንልብና ዝቕይር ዘሸግረና ዘበለ እግዚኣብሔር ምሕዩ ከውፅኦ ሰላም ክንረክብ ዕረፍቲ ክንረክብ ኩሉ ሰብ ፅቡቅ ጥራሕ እንተዝገብር እኮ ኣበይ ምበፃሕና እቶም ኣመንቲ ጥራሕ ከማን ፅቡቅ እንተንገብር ኣበይ ምበፃሕና ፃውዒትና ፈሊጥና ፅቡቅ ጥራሕ እንተንገብር ሓሳብ ኣምላኽ ፍቃድ ኣምላኽ ጥራሕ እንተንገብር እግዚኣብሔር ይመስገን ሃሌሉያ እዚኣ ድማ ክንሪኣ ኢና ማቴዎስ ምዕራፍ 6 ወንጌል ማቴዎስ ምዕራፍ 5 ምዕራፍ 6 ኢየሱስ ክርስቶስ ኣብቲ ናይ ከረን ስብከቱ ዝሰበኾ እዩ ብቅድስና ክንነብር ብህይወት ከመይ ጌርና ክንመላለስ ከም ዘለና ዝነግረና መጽሓፍ እዩ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 6 ጥቕሲ 19 መዝገብካ ኣብ ዘለዎ ኣብኡ ድማ ልብኻ ኣሎ ስለዚ ብልዒ ኣብ ዘይበልዖ ነቐዝ ኣብ ዘይንቅዞ ሰረቕቲ ኩዒቶም ኣብ ዘይሰርቅዎ ኣብ ሰማይ ደኣ መዝገብ ግበሩ እምበር ብልዒ ኣብ ዝበልዖ ነቐዝ ኣብ ዘንቅዞ ሰረቕቲ ኩዒቶም ኣብ ሰርቅዎ ኣብ ምድሪ ንኣኻትኩም መዝገብ ኣይትግበሩ ሓላፊ ነገር ኣይትግበሩ ጨካን ምዃን ኣብዛ ምድሪ ጥራሕ ጨካን ልቢ ዘለዎ ሰብ ኣብዛ ምድሪ ጥራሕ እዩ ብሕማቕ ኢኻ ኣጠፍእ ኣጠፋፍኡ እውን ፅቡቕ ኣይኮነን ስለዚ ሕያዋይ ክንከውን
ስለዚህ መዝገብካ ኣብ ዘለዎ ኣብኡ ከዓ ልብኻ ኣለዎ ይብለና ማለት ሓሳብካ ሳው ይደሎ ማለት ሕጂ ንኣብነት ንሰብ ትዛረቦ ኣይሰምዓኩምን ንምንታይ ኣብቲ ልቡ ካልእ ስለ ዘሎ ማለት እዩ እታ ናይ ልቡ ንዓጥራሕ ክገብራ ዝደሊ ስለዚ እታ መዝገቡ ኣብታ ልቡላ ኣብታ ሓሳቡ እያ ዘላ ስለዚ ካብዚ ኣብ መዝገብ እዚኣ ክወፅእ ኣይክእልኒ ስለምንታይ ቃል ኣምላኽ ነግረና ኣሎ መዝገብካ ኣብ ዘለዎ ኣብኡ ድማ ልብኻ ኣሎ ስለዚ ልብና ኣበይ ከም ዘሎ ኩሉ ግዜ ቸክ ክንገብሮ ይግባአና ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ሓደ ክልተ ጥቕሲ ክንርኢና እሞ ሽዑኡ ናብ ካልእ ፓርት ክንሓልፍ ኢና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ያዕቆብ ሃሌሉያ ያዕቆብ ምዕራፍ 3 ጥቕሲ 15 ምዕራፍ 3 ጥቕሲ 15 ኣብቲ ቅንእን ሻራን ዘለዎ ኣብኡ ምፍራስ ስርዓትን ኩሉ እኩይ ግብርን ኣሎ እሞ እዛ ጥበብ እዚኣ ምድራዊትን ስጋዊትን ሰይጣናዊትን እያ እምበር ካብ ላዕሊ እትወርድ ኣይኮነትን ኣብቲ ቅንእን ሻራን ዘለዎ ኣብኡ ምፍራስ ስርዓት ኩሉ እኩይ ግብርን ኣሎ እሞ እዛ ጥበብ እዚኣ ምድራዊትን ስጋዊትን እያ እዛ ጥበብ እዚኣ ተሓሳስባ እዚኣ እዛ ናይ ምድራዊት እዚኣ ቅን ኢሻራ ዘለዎ ነገር ኩሉ ምስትኽፉ ኢና ንምድቦ ማለት እዩ ኦኬ እግዚአብሔር ይመስገን ኢዮብ ከዓ ክንርኢና ኢዮብ ምዕራፍ 15 ብጣዕሚ ሎማዓንቲ የንብባ ነይረ ኢዮብ ምዕራፍ 15 ገሪማትኒ ግርም ኢላትኒ በቃ ምስኣ ንካፈላ ዘለና ቃል ከዓ ትኸይድ እያ ኮይነ ረኺበያ ማለት እዩ ኢዮብ ምዕራፍ 15 ኣብ ጥቕሲ 1 እስኪ ክንርኢና ሃሌሉያ ታቐንዲ ደልያ ደለኹ ኣብ ጥቕሲ 12 እያ ደላ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ ኢዮብ ምዕራፍ 15 ኣብ ጥቕሲ 1 ሃሌሉያ ኢዮብ ብዘረባኡ ከም ዝተወቐሰ እያ ትብል ኦኬ ኣብ ጥቕሲ 1 ከም ትብል ድሕሪ እዚ ከዓ ኤሊፋዝ ቴማናዊ ከምዚ ኢሉ መለሰ ለባም ሰብዶ ከንቱ ብዝኾነ ፍልጠት ምላሽ ይህብ እዩ ብንፋስ ምብራቕ ዶኸ ከብዱ ይመል እዩ ስለዚ ኣብ ውሽጢ ልቡ እንታይ ኣሎ ረብሑ ጥራሕ ድዩ ንከብዱ ጥራሕ ድዩ ዝሓስብ ሰብ እዚ ከመይ እዩ ዝበለ ሰብ እዩ ልቡ ከመይ እዩ ኢልና ምሕሳብ ከድልየና ማለት እዩ ብፍረ ዘይብሉ ብዘይጠቅም ዘረባዶ ንነገሩ ይከላኸለሉ እዩ ካብ ውሽጢ ሓሳብ እዩ ዝመፅእ ካብ ልቡ እዩ ዝመፅእ ዘሎ ሕጂ ፍረ ዘይብሉ እንድሕር ኮይኑ ዘይጠቅም ዘረባ እንተኮይኑ ታብ ውሽጢ ደሎ ንነገሩስ ይከላኸለሉ ድዩ ኣይከላኸለሉን እዩ ፍረ ዘለዎ እዩ ዝጠቕመና ፅቡቕ ነገር እዩ ዝጠቕመና ዋላ ንሂወትና ንክንዓቢ ዓንተወ ኣንቢብናያ ነርና ኣብ ጴጥሮስ ዘሎ እዚ ኩሉ ኣርሕቕዎ እንዳበለና ማለት እዩ ክፍኣት ጉርሒ ግብዝና ኩሉ ንስኻ ንፍርሃት እግዚኣብሔር ከንቲ ትገብሮ ንጸሎት ኣብ ቅድመ ኣምላኽ ተቃልሎ ኣለኻ ብዘረብኡ ይጽልይ ይብለካ ኣይ ኣብ ገዛየ ጽልይ ይብለካ ግርመኒ ነይሩ እዚ ዛዓ ጸሎት ንእግዚኣብሔር ከዓ ተቃልሎ ጸልዮም እንታይ ከምጽዮም እንታይ ገይሮም ርኢና እንዴ ዝገብር እኳ እግዚኣብሔር ይምበር እቲ ዝጽልይ ሰብ ኣይኮነን ዝጽልይ ሰብ ልምን ይደሎ ለማን እዩ ልምን ንመን ልምኖ ንእግዚኣብሔር ንስኻ ንፍርሃት እግዚኣብሔር ከንቲ ትገብሮ ማለት እዩ ኣብ ልቡ ደንዳኒ ክፉእ ዘለዎ ሰብ ስቲል ምስ እግዚኣብሔር እውን ይበኣስ ማለት እዩ ኣበሳኻ ንኣፍካ ይምህሮ ንዘረባ ጎራሓት ተሓሪ ኣለኻ ጎራሕ ኢልናዮ ምሽ ዓንተ ወይ ኣበሳኻ ንኣፍካ ይምህሮ እቲ ውሽጢ ዘሎ ሓሳብካ ብኣፍካ ክትዛረቦ ንዘረባ ጎራሓት ተሓሪ ኣለኻ
ጎራሕ ሕማቕ ማለት እዩ ጉርሒ ኣይጠቅምን እዩ ናብ ምንም ኣይጠቅም እንታይ ደኣ ሓቂ ብፍቕሪ ዝብለና እግዚአብሔር ሓቂ ተዛረቡ ዝብለና እግዚአብሔር እቲ ጉርሒ ገለ እሱዩ እንድሕሪ ዝመሰልና ዘይዕብየና ኣብ ክርስትና እውን እሱዩ እዚ ነዚ ኩሉ ከነርሕቆ ይግባአና እዩ ማለት እዩ ኣፍካያ እትኹንነካ ኣየነን ገዛእ ከናፍርካ እውን እየን ንጉድኣትካ ዝምስክራ ኩሉ ባዕልኻ ኢኻ ትገብሮ ማለት እዩ ትኽፉእ ዝሓስብ ኩሉ ባዕል እዩ ኣነ ይኮንኩን ይብለና እግዚአብሔር እሱ ይኮነን እሱ እንታይ ገይሩ እቲ ኣብ ውሽጥና ዘሎ እዩ እቲ ቀዳማይ ሰብ እተወልደዶ ንስኻ ኢኻ ቅድሚ ኩርባታትከ ተጠኒስካ ዲኻ ነቲ ስውር ምኽሪ ኣምላኽ ዶ ትሰምዖ ነርካ ጥበብከ ንርእስኻ ዶ ሒዝካያ ኣለኻ እዚ ክንርአና ጥበብን ምስተውዓልን ክንልምና ኣለና ልብና ክቅየር ጸሎት ከም ዘድልየና ክንርአና ጥበብን ምስተውዓል ማለት ሕጂ እንታይ ድብለሎ ነቲ ስውር ምኽሪ ኣምላኽ ዶ ትሰምዖ ነርካ ስውር ምኽሪ ኣምላኽ ዋላ እንዳገለጸሉ እንዳተዛረቡ ኣይሰምዖን ምክንያቱ ኣብ ልቡ እንታይ ዘሎ ክፍኣት እዩ ዘሎ ጥበብከ ንርእስኻ ዶ ሒዝካያ ኣለኻ ጥበብ ከለካ ዶ ብጥበብ ዶ ትመላለስ ኣለኻ ወይስ ብሃውሪ ኢኻ ትኸይድ ዘለኻ ምስ ንፋስ ኢኻ ትጎይድ ዘለኻ ቸክ ክንገብር ኣለና ማለት እዩ ንሕና ዘይንፈልጦኸ ንስኻ እንታይ ትፈልጥ ንሕና ዘይተረዳእናዮስ እንታይ ተስተብህል ሓሳባት እዩ ብዛዕባ ሓሳባት እዩ ዝዛረባ ዝግርም ኢልንን ንሕና ዘይንፈልጦኸ ንስኻ እንታይ ትፈልጥ ኣብ ልቢ ዘሎ ምሽ ስውር ኢልና ይስውሮ መን የስተውዕሎ ኢሉ መን የስተውዕሎ ሓደ ግዜ ይገርመካ ካብ ለይቲ ጽበዮ ሰብ ክትሰምዕ ከለካ ዝኾነ ነገር ትስንበድ ዋይ ምክንያቱ ስለዘይነስተውዕሎ ማለት ስለዚ ብምስተውዓል ስለዘይረኣናዮ ካብ መጀመርያ ብምስተውዓል ስለዘይረኣናዮ የስ ንግረም ንኽእል ኢና ማለት ንሕና ዘይንፈልጦኸ ንስኻ እንታይ ትፈልጥ ብዛዕባ ምፍላጥ እዩ ብዛዕባ ናይ ውሽጢ ምፍላጥ እዩ ዝዛረብ ዘሎ ንሕና ዘይተረዳእናስ እንታይ ተስተብህል ምስትበሃል እውን ኣድሊ እዩ ፎካስ ኣድሊ እዩ ብዕድመስ ካብ ኣቦኻ እኳ ዝዓብዩ ሸያባትን ሽማግለታትን ኣብ ማእከልና ኣለዉ ነቲ ምፅንናዕ ኣምላኽን ነቲ ብለውሃት ንኣኻ እተዘርበ ቃላት ዶ ተናእሶ ኣለኻ ናይ እግዚኣብሔር ቃል ብለውሃት ተዘርበ ቃል ተናእሶ ዲኻ ደለኻ ለዚ ቁጥሪ 12 ሓና ብዚኣ ክትኣኽለና እያ ናብቲ ካልእ መታን ክንከይድ ልብኻ ናበይ ኣቢሉ ይስሕበካ ኣሎ ንምንታይ ከ ኣዒንትኻ ክፉእ ኣጠማምታ ይጥምታ ልቢ ሰብ እንታይ ኢና ኢልናዮ ጎራሕን ሕሱምን ማለት እዩ ስለዚ ናበይ ኣቢሉ ይስሕበካ ኣሎ ልብኻ ናይ ውሽጥኻስ ናበይ ዝስሕበካ ዘሎ ንሕና ሕጂ ከም ኣመንቲ ናብ ክርስቶስ ዶ ስሕበና ኣሎ ልብና ወይስ ናብ ዓለም we have to check ኩሉ ግዜ ማለት እዩ እንታይ ኢና ክንርኢ ፀኒሕና ልቢ ሰብ ኢና ክንርኢ ፀኒሕና ክሳዕ ክንደይ ጎራሕን ሕሱምን ምዃኑ ኣብ ኢዮብ ኩሉ ከተንብቦ ትኽእል ኢኹም ምዕራፍ 15 ኣብ ልቢ ሰብ ዘሎ ይኹሉ ኣው ዘሎ ብፍላይ ምስ ክፍኣት ዝተሓሓዝ ምስ ጉርሒ ዝተሓሓዝ ነገር ካብ ኢዮብ ምዕራፍ 15 ብዙሕ ክንመሃር ንኽእል ኢና ማለት እዩ ሽዑ ከምኡ ከጋጥመና ከሎ ፈሊጥና ስለ ዘለና ነቲ ቃል ኣይንርበሽን ኢና ኢስ ኦኬ ንብል በቃ እግዚአብሔር ኣምላኽና ሒዝና ንኩሉ ንሰግሮ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚ እግዚአብሔር ይኑ ልቢ ወዲ ሰብ ዝቕይር ኢልና ኣለና ኮሙኒኬሽን ኣይኮነ ሓደ ግዜ ኮሙኒኬሽን ተጠቀምሉ ኖ ትልቡም ሳኻተ ዘየለ እንታይ ይገብር ኣይልወጥን ተዛሪብካ ኣይልወጥ ምዒድካ ኣይልወጥ ዋይ ኣብቲ መዝገቡ ዘሎ ኣብኡ ልቡ ስለ ዘሎ ማለት እታ መዝገብቲያ መዝገብ ክንብል ከለና ዳሪ ማለት እዩ ኣብኡ እንታይ ተመዝጊብ ዘሎ እንድሕር ፈሊጥናያ ፅቡቕ እዩ
እግዚአብሔር ተገሊጽልና ከዓ ንጽሊ ማለት እዩ መንፈስ ቅዱስ ገልጸልና ናይ ምልላይ እንተዳሂብና እግዚአብሔር ውህበቱ እንድሕር ኣብዝሕልና ጸጉ ጽቡቕ እዩ እግዚአብሔር ይመስገን ግን ንብጻይና ንኽንሃንጽ እዩ ዝበና ንኽዓቢ እቲ ሓውና ንምዕዶ ለለና መታን ክልወጥ ይስጠቕመና እምበር ንብጻይና ክኹንን ከይከውኑን ክንጥንቀቕ ኣለና ማለት እዩ ስለዚ ልቢ ውሽጣዊ ትሕዝቶ ምዃኑ ትመዝገብካ ኣብ ዘለዎ ልብኻውን ኣብኡ ስለ ዘሎ ይስብለና ስለዚ ነዚ ልቢ እዚ ነዚ ናይ ውሽጢ ልቢ እዚ ክቕይሮ ዝኽእል እግዚኣብሔር ጥራሕ እዩ ስለዚ ነዚኣ ክንሪኣ ኢና ኣብ ሕዝቅኤል ክንከይድ ኢና ሕዝቅኤል ምዕራፍ 36 26 27 ክንሪአን ኢና ሃሌሉያ ሕዝቅኤል ትንቢት ሕዝቅኤል ምዕራፍ 36 بحق دي እግዚአብሔር ይዝልውጥ ነው ለለናስ حق دي ከነረጋግጽ ኢና ካብ ቃል አምላኽ እንታይ ኢሉ ኣብ ምዕራፍ 36 ሕዝቅኤል ካብ 26 27 ከምበኒ ሓድሽ ልብ ድማ ክህበኩም መን ይዝህብ እግዚአብሔር ይዝህብ ሓድሽ መንፈስ ከዓ ክሕድረልኩም ናይ እምኒ ልቢ ካብ ስጋኹም ከውፅእ ናይ ስጋ ልቢ እውን ክህበኩም መን ይዝህብ እዚ እግዚአብሔር እዩ ሓድሽ ልቢ ክህበኩም ሓድሽ መንፈስ ከዓ ክሕድረልኩም ናይ እምኒ ልቢ ካብ ስጋኹም ከውፅእ ናይ ስጋ ልቢ ተሪር ማለት እዩ እምኒ ክንብል ከለና ምስ ትረት ምስ ጨካል ትልብሪና ያለና ሳዕ ክንደይ ከቢድ ምዃኑ ልብ ሰብ ትዝኸበደ እዩ እግዚአብሔር ንሰብ ምፍጣሩ ክሳብ ዝጣዓስ ይኾይን ማለት እዩ ግን ናቱ ኢና ንመን ክበና ንውላድካ እንታይ ትገብሮ እንድሕር ሓሚቑ ምንም ክትገብር ኣይትኽእልን ኢኻ ደሓረቑ ኣቦታት ካብ ገዛ ሰግዎም ገለ ግን it's not a solution መፍትሒ ይኮነን ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ግን ክቕይር ይኽእል እዩ ናይ እምኒ ልቢ ኣውፂኡስ ናይ ስጋ ልቢ ክህብ ይኽእል ልስሉስ ማለት እዩ ብሩኽ ክገብሮ ይኽእል ጨካን ዝነበረ ልቡ ክቕይሮ ይኽእል እግዚአብሔር ስለምንታይ ንሱ ኩሉ ፈልጥ እዩ ኩሉ ፈልጥ ኢና ኢና ምሽ ልብን ኩላሊትን ዝምርምር እሱ ምዃኑ ርኢና ያለና ጥቕሲ 27 ድማ ከምዚ ይብል ንመንፈሰይ ኣብ ውሽጥኹም ክሕድሮ ብትእዛዘይ ከመላልሰኩም ፍርደይ ክሕልወኩምን ክገብረልኩምን መን ይዝብል ዘሎ እግዚአብሔር ብነቢ ሕዝቅኤል ከይሩ ይዛረብ ዘሎ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ብጨካናት ክንጭነቕ ንርኢና ኩሉ ግዜ ጥራሕ ብእምነትና ብእግዚአብሔር ንጸሊ እግዚአብሔር እዚ ቃል እዩ ክገብሮ ይኽእል እዩ بتصبغ لبي بتصبغ حقنا طرح نصلي كان فقادو غيرنا ندحر تصلينا እግዚአብሔር سمعيو እግዚአብሔር نعنا خمي غيرو ادحننا له كمي غيرو نابز فلطت زمصينا له هاو كمي نيرو لبنا انا حجي ناب ساينسيت غوي نيره بقى كمعبل بقى فولي كخون لعلو كله خون كصواع عدل نيره مالتي حجي ግን أوشت أي يسوع كتوع مخاني يزفلت يسوع كخبر أنا تواريدس سو خبر مخنياتو ما قد كله سلازخونا نسو كله سلازخونا اللي نسو مالتي كم زبالكم لبسب وراح نحسو مني كم يسوع زخون ولا حد يلن كم يسوع روح ولا حد يلن ولا بتصايكم ولا أنتم متلكم كم يسوع غيركم متلكم زخيل ولا حد يلن يسوع نتسألاتي ميتو نتسألاتو زموت ولا حد يترخبني خم كابسب
يسوس كن فتصيمه فتوكم سب انت متلكم ولا كمتنا يسوس موت هيكونن معر يكونن ديفرنس አለው ፍልል ያለው ስለዚህ እግዚአብሔር ከምዝቅይር ሪናያ አለና ማለት እዩ ስለዚህ እንታይ ዳይና ክንገብር ዘለና ክንጽልይ ዚያ ቃል አምላክ ንነፍስናውን ክንጽልይ ንኽእል ኢና ንኣብነት حنتصن رينا بسي እግዚአብሔር ዋላ ነዛ ህይወትና እንድሕር ተሸግረና ኮይና እግዚአብሔር ከስተኻኽላ ኽእል ዳዊት ከምዚ ኢሉ ጸልዩ ዳዊት ጥዑም ልብ ነይሩ ተመላስ ዝኸውን ንንስሓ ቀረባይ ዳዊት ናኻኹም ኣመንትኹም ዓይነት ልብ ክህልወና ይዘል እግዚአብሔር መዝሙር ዳዊት 51 ጥቕሲ 10 ክንሪኣ ننبسنا ونكنصلي نخلينا نخالوت ونكنصلي نخلينا እግዚአብሔር ይመስገን say Jesus thank you Lord ዳዊት 51 ጥቅሲ 10 ጥቅሲ 10 ንሪአና ወአምላኽ ጽሉይ ርቢ ፍጠረለይ ጽኑዕ መንፈስ ከዓ ኣብ ውሽጠይ ሓድስ ጽኑዕ መንፈስ ዱልዱል በትን ብዘረባ ዘይጨናነቕ ብዝኸውን ዘሎ ኣብ ከባቢና ብዝኸውን ዘይን ደይናውፅ ጽኑዕ መንፈስ ኣብ ውሽጥና እግዚአብሔር ክሕድስ ይኽእል እዩ መንፈስ ቅዱስ ይኽእል እዩ ወአምላኽ ይድብሎ ዘሎ ጽሩይ ልቢ ፍጠረለይ أشجاري لبله محرد دي قبر بله محرد نخجبر تشجر سواله كتصلي زلو محرد كجبر أملاك حجزني تأجاه بني خبل زلو لبه تصري تزيد أريا أشجاريته نخلو ما قدنا فلتايسو أوش تحسبنا أنت يالو كلها فلتايو كاو زملت ولا حد يلن مدرن بملأتان كاب تحت እግዚአብሔር كاب እግዚአብሔር ወጻይ ولا حد يلن ككم فرد خويلنا أبين أرينا يا ذات قصزية هو أبي إرمياس تستبقسنا لا تقصي إرمياس تنبيت إرمياس 10 شعته تشعتن 10 أنبي بني لنا أنا እግዚአብሔር يلو لنفس وقف ككم مجد ككم فرقبرو ما أنت خبوا نلبين تاي قبرو مرمرو نخلاليت كا فتنو هاب እግዚአብሔር زملت ولا حد يلي لازم እግዚአብሔር مسمع يزد لنا مالتي محرت دشجر الناس متهلي أنا بحنت سبكت سميع اللخو صدر أبو مل وفاميلي قتيل الله أمانيته جن بقى مونتاي كساسيوم سولوا مالتي أي كروخبة إزدلي قليلاتهم مالتي كترخبون ترح الدلي أوه كنا رخبك أوكي تبوق إلهم الرخيبة ما مالتي بقى محرت غير الكالو خيلاتهم إذا عين تبعت من هو إግዚአብሔር محرت نختقبر إግዚአብሔር تبعت هو أبز مدري كل خنتيلاته السوم نابقويتهم كيدا لا وديعته كم يتقبلاته نتنا እግዚአብሔር قال نتنا مدحن قال كم يتقبل كم زلاتا تقبلاتها باخل دحري سدران دحري سبعان دحر دقان انتاي كترفايو انتاي كسيسان عقون عقتيلاس انتاي اخذ كسب كيدوم يمكا كلهم تدليتونا يملسنم ግን ኢላ በቃ حقيفه خصع موديلات حقيفه سعيمات محرت غيرل كايلات يس ጎይታ ተቀቢሉ ካሱ ናብ አምላኽ መጽ ማለት ከሲባቶ ኢየሱስ ክርስቶስ ምን ተሓደ ጥፍእት ነፍሲ ግድ ይብሎ ዝብል بجوري أرياتنا
ቃል አምላኽ ኣብ ህይወታ ተፈጺሙ ደስ ኢልዋ ናብ ጎይታ ኸይዳ ከምዚ ዓይነት ህይወት እግዚአብሔር ዝዓደሎ ጥራሕ ይድረኽቦ ስለዚ ክንጽልል ምሕረት ክንገብር ደሸግረና እንድሕር ኮይኑ ንጸሊ ጽሩይ ልቢ ፍጠረለይ ምባል ያበቃ ናብ እግሩ ምውዳቕ ተኣተወካ ትጭነቕ ኣብ ውሽጥኻ ጌርካ ዘይናትካ ተኣተወካ ኢሕ ትብል እሶም ኳ ደቂሶም ሓዲሮም ኣለዉ ቀሲሎም እዮም ኳ ደለዉ እሶም በዲሎም ኻዲዮም ኣይበደሉ ይኻን ከማን ኣይፈልጡን ይኸሉ ምክንያቱ ክንጽሊ ከለና ብንፈልጦን ብነይንፈልጦን ምሽ ብምዝንጋዕ ትገብሮ ነገር ኣሎ ማለት እዩ ብዘይፍላጥ ዘንጊዕኻ ኩልኻ እቲ ልብኻ እቲ ናይ ውሽጢ ሓሳብካ እንተ ደኣ ዘይነቕሐ ፎካስ ተዘይገይሩ ኢልና ምሽ ኣብ ውሽጢ ልቢ ዘሎ ሓሳብ ከምኡ ኸውን ይኽእል እዩ ስለዚ ክንጽሊ ከም ዘለና ሕዝቅኤል 36 ርኢና እግዚአብሔር ዝቕይር ኢልና ማለት እዩ ከም ዝቕይር ስለ ዝረኣና ንጽሊ ማለት እዩ እግዚአብሔር ቀይረለይ ንብል ከም ዝቕይር ርኢና ያለና ብቃሉ ነጊርና ኣሎ ሕዝቅኤል 36 ጥቅስ 26 ርኢና ኣለና ንጽሊ ነዚአን ኣብ ተግባር ነውዕለን እግዚአብሔር ከዓ ረዳኣና እዩ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ሓንቲ ክንርኢና ጸሎት ናይ ኢዮብ ክንርኢና ጸሎት ከመይ ከም ተሓገዞ ንኢዮብ ሃሌሉያ ኢዮብ እግዚአብሔር ተፈቲኑ ግን ኣብ መወዳእታ ስዒር እዩ ማለት እዩ እምነቱ ጽንዕ ነይሩ እግዚአብሔር ይመስገን ኢዮብ 11 ምዕራፍ 11 ኢዮብ ምዕራፍ 11 ጥቕሲ 13 14 15 ክንርኢና 13 14 15 ልብኻ እንታ ኣዳልኻ ብለና እዛ ልቢ እዚኣ ምድላው ትደልያ ኣዳሊኻ ናብ እግዚአብሔር ኢኻ ተቕርባ ኣዳውካውን ናብኡ እንተዘርጋሕኻ ምዝርጋሕ ትደልያ ጸሎት ኣዳውካ ናመን ናብ ኣኽራናት ዲኻ ትዝርግሕ ዘለኻ ወይስ ናብ እግዚአብሔር ማለት እዩ ልብኻ ተዳሉ ኣዳውካውን ናብኡ እንተዘርጋሕካ ኣብ ኢድካ ዓመፃ እንተሎ ኣርሕቆ ከምቲ ኣብ ጴጥሮስ ዘንበብናዮ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 2 ጥቕሲ 1 ዘንበብናዮ ኣርሕቆ ብለና ኣሎ ኣብ ኢድካ ዓመፃ እንተሎ ኣርሕቆ ኣብ ውሽጥኻ ዘሎ ከይርሓካዮ ተጸለኻ ኣይሰማዓካን እግዚአብሔር ወይ ከርሕቐልካ ክትጽልለካ ማለት እዩ ኣብ ኢድካ ዓመፃ እንተሎ ኣርሕቆ ኣብ ድንኳንካ እውን ግፍዒ ኣይተስፍር ኣብ ቤትካ ማለት እዩ ግፍዒ ከይህሉ ተጠንቀቕ ይለና ደሎ ሽዑ ንገጽካ ብዘይ ሕፍቲ ከተልዕሎ ጽኑዕ ክትከውን ኣይክትፈርህን ድማ ኢኻ ፍርሃት ካባኻ ክልዕል እዩ ሽዑ ንገጽካ ብዘይ ሕፍቲ ከተልዕሎ ኢኻ ጽኑዕ ክትከውን ኣይክትፈርህን ድማ ኢኻ ብሩህ ገጽ ክህልወካይ ማለት እዩ ገጽካ ኣቕኒዕኻ ክትከይድ ኢኻ ማለት እዩ ናብ መን ድሕሪ ተማሃሊልካ ናብ እግዚአብሔር ክቕይር ዝኽእል ኣምላኽ ማለት እዩ ምሳሌ ምዕራፍ 2 10-12 ክንርኢና ሃሌሉያ ምሳሌ ምዕራፍ 2 10-12 ኦኬ ጥበብ ናብ ልብኻ ክትኣትያ ጥበብ ናብ መን ተኣቱ ናብ ልብኻ መን ዝህበካ ጥበብን ምስተውዓልን ክንበና ሰሎሞን ከም ጸለየ ኩሉ ገይሩሉ ሰሎሞን ኩሉ መሊኢሉ ግን ሓንቲ ነገር ለሚንዎ ጥበብን ምስተውዓል ሃበኒ ኢልዎ ሕጂ ብዝንታይ ድብለና ደሎ ምሳሌ ጥበብ ናብ ልብኻ ክትኣትያ ናብ ውሽጥኻ ክትኣትያ ፍልጠት ከዓ ንነፍስኻ ባህ ከብላ እሞ ካብ ክፉእ መገዲ ካብቶም ቄናን ዝዛረቡ ሰባት ከተናግፈካስ
مخري كتحلوكا مستوعالكا كتعقبكا مخري انتي تقبركا مخري እግዚአብሔር مخري قال أملاخ انتي تقبركا تحلوكا قال أملاخ حلوكا بقال أملاخ زمعلخا سبد لكاي مخري زبكا سبد لكاي كنسمع لنا لبنا أدالينا كنسمعو مالنا معجنا خلو سبات سلامنتاي كاب كفو مجدي كابتهم كنا زارو سبات كتناقفك إذا طبب زي أخاب እግዚአብሔር ያትርከብ ማለት ጥበብን ምስተውዓልን ክበና ሁሉ ጊዜ ክንጽልይ ይግባና ማለት እዩ ለዛ ጥበብ ህበና ዛ ልብ ዘይ ህበና ታጽቡቅ ተሐስብ ልቢ እግዚአብሔር ህበና ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ካላይ ቃል እግዚአብሔር ቃል አምላክ ጸሎት ንገብር ኢልና ምሽ እግዚአብሔር ይዝቅይር ልቢ ስለዚህ ቃል አምላክ ከአይቅይር ሰባት በቃል አምላክ ይስሩሕዮም ነስ ቃል አምላክ እንታይ እንተገይሮሞ ተተአዚዞሞ ቃል አምላክ ኢልና ኣብ ዕብራውያን ምዕራፍ 4 ጥቅስ 12 ቃል አምላክ ያውን መስለጥን ይሞ ካብ ክልተ ዘኣፉ ሰይፍ ዝበልሕ نفسن منفسن نفسي لنالو تحساسبانا زوكل مالتي منفسن مفلالي أكلاتن أنقعن كسع زفلالي زستم أمحلال حسب لبن كا زفردي منيزي قال أملاخ مالتي أبرومي مئناف 10 تخلتن نفسهم هياون قدسون غيركم نأملاخ بهزبل غيركم تاقلوا أقربوا بمقداس حسابكم تلوت انبرنا زي عالم زي أيتمتو أتخفوا نجار قدفوا مالتي إذا عالم زي أزبسه كفوا نجاري مالتي لذي تغيروا تلوتوا زلوت كمان إخزابير انتهى كان نقبر نتصلي سقيلنا يكونان حدار صلوات نقبر سقيلنا يكونان because إخزابير سلز سمعي كاب communication راح تفتح شجرك بتصلص تفتح أزيو زقلة لي زتصبق أيخا እግዚአብሔር ክፈትሖ ከሎ ሽግርካ ማለት እዩ ስለዚህ ቅልጥፍ ኢለዚ እንከን በበኔ ዘዳግም 6 ምዕራፍ 6 ጥቅስ 6 እዛ ኣኖ ሎሚ ዝእዘካ ዘለኹ ቃላት ኣብ ልብኻ ይኹን ኣብ ልብኻ ግበሮ ንመን ንቃል ኣምላኽ ምሳሌ 23:12 ልብኻ ናብ ተግሳጽ ኣዛንካ ድማ ናብ ቃላት ፍልጠት ኣቕልብ ግስጸካ ከሎ ሰብ ልብኻ ኣዳሊኻ ሃቦ ስምዓዮ እንታይ ዝብለካ ዘሎ ካብ ቃል ኣምላኽ ዲ ዝምዕደካ ዘሎ እግዚአብሔር ዲ ዝዛረበካ ዘሎ ኣስተውዕል ስለዚ ኣዛንካ ድማ ናብ ቃላት ፍልጠት ዝብለን ዘሎ ቃል ኣምላኽ ማለት እዩ ኢዮብ 22:22 ከ ካብ ኣፍ ደኣ ሕጊ ተቐበል ንቃሉውን ኣብ ልብኻ እንታይ ግበሮ ካብ ኣፉ ደኣ ሕጊ ተቐበል ንቃሉውን ኣብ ልብኻ ዕቆር ንኢዮብ ዘጽንዐ ቃል ኣምላኽ እዩ ኣብ ዝኹሉ ሽግሩን መከሩን ማለት እዩ ከይጉረምርም ሰበይቱ ክሓዶ ኢላተ ክሓዶ በቃ ተኣተወካ ኢላተ ካብ ኣምላኽ ዝሃድም መሲልዋ ግን ካብ ኣምላኽ ድሃድ ማንም የለ ኩላይ ድሪኣ ንሱ ማለት እዩ ኩላይ ዝምርምራ ቋዕ ከምኡ ኾነ ቋዕ ኣብ ሰብ ኣይኮነ ኣብ ሰብ እንተዝኸውን ዋ ሓደ ለይቲ መሓደርናን እግዚአብሔር ይመስገን ቋዕ ናይ ጎይታ ኾንና እግዚአብሔር ይመስገን ሕጂ ኣብነታት ክንርኢ ደልየ ኣለኹ ኣብነታት እግዚአብሔር ዝቀየሮም ሰባት ሓደ ጳውሎስ እዩ ጳውሎስ እንታይ ዝገብር ነይሩ ሓንቲ ቃል ኩላህና ንፈልጦ ኢና ወንጌላውያን ቤተ ክርስቲያን ዘለና ኩላህና ንፈልጦ ኢና ጳውሎስ ከመይ ዓይነት ሰብ ከም ዝነበረ ተሪድ ልቢ ከም ዝነበሮ ንማሕበር ኣምላኽ ዘሳጉ ንየሱስ ዘሳጉ ከም ዝነበረ ይነግረና ግብረ ሐዋርያት ምዕራፍ 9 ካብ 1 ስጋዕ 16 ንራእየው ኣዝዩ በቃ ዝገርም ጳውሎስ በቃ ህይወቱን ኢየሱስ ህይወተ ይኽሳዕ ዝብል ኮይኑ ተለዊጡ ራዲካል ቼንጅ ተለዊጡ
بحنت ليتي بحنت ساعات أب دمشق تلويت باولس أمبرك أدميز نبرة كان السادادي فرادي أب أمبوا أبسيا جي مستا ساعتنا إليه نتكمل لا متان تاجي زيلي بساعتنا متان كنود بزح السبات بباولس يدنقيم أقرمو بفلاي سبختي كليك أقرمو خكات عري إلا هنا بباولس لحراين تايك خوني بلي يجنقو بقى باولس يصحفوز يزم أو عبراويان بحد جروبة نحلو عبراويان سودي يصحفوز سودي يصحفون ولو والدي يا قدمي زنبره هيوتكن صبقاي نبر أنا كن بباولس ونقرمي كن لعلو خلو كن باولس غير مني اللي نحسب علينا يسوس يغيره أب دمشق أبني حد ساعات أبني حد دقيق يسوع كريستوس لويتو ناتجيرو يسوع لوت أن حواتي كاب باولس راح نبدي يسوع يكون بقدامي نزهر بنيرناس تفعل محبراتي نيران مش ملو وانجيل جلا زول مالتي حجي إحنا كاب كم زينا نيرنا يلوم سنعاء بطعمي حجي رسي على تا هيك أدم سنبرت محربت مالتي حجي نعاء تاجر شعاء يسوس نو يسوس يناخن بالزلنا إحنا من وانجيل كم زين أبنا خنفعل على زي كون يسوس كنفعل باولس مبزح نبعل شجرة اللغة ناف شجرة أتوقعي ناف سبات كي تخليها نتخبرت راح العود راح تتصوعها لعو خبر ختهب وعلى برجرهم تام جيرو لازم عالم نعقم ما بق بريزيدنت مخانز حجة شجرة نازله قدم نعقم مصر كابزي خبر نجار يوردني له بق كبريزيدنت اللي عليه اليوم أمريكا كبريزيدنت خد جوفرد اللي حزب أمريكا فتي وكن بقى نعد راح أخبير خيد دلي مالتي سأبير مسكن كالي ليديا أهلا مالتي سأبير زلوت آمن فس قدس ليديا تبهال سبيتي بعلت ختمة تياترا شات حري سنت بلنا نبرت نا باولس زبلو زنبرة كتدهب كلا إجزابير تاجروا لباخ فتلا بلنا تسي وانجيل كنا نقر كلنا يسمد حني يخن بالكلنا لبس سبع زدالو الناس بس غفت إجزابيري مالتي حدا جزء بحي اللي خنا قبلهم ندل مالتي نو أيكون سخانقر زرع مو قال كان إجزابيري ما قلت له إجزابير أنا حدا جزء أب وعاء تأثيرنا خيرنا خلنا أو حدا مسكير الله مالتي أفتخ بيتزا تعم زقرم كم يجيرو خطر أي وانجيل أو يجر مكاي جن كأيروان ديوس كل ما يقد شو قال يقد شو وانجير مزراب ترى حشرس شو تصبقنا غير قال لكم قليل بق أنا أحزايل نتا تصبقتي نا أحزا تخالق دفون كسع زرداك تقدف نتا تصبقتي كن حزايل زابير مسكن أبي أمريكا مسمت صحها بويتها تقبل مالتي زابير مسكن أو تقبلكم أوكي شجار نيرو أبز مسمت صحهم زابير كفيتوا مالتي سلازي لبي صغير لبي واتساب صغير مانينا نولد لنا زابيريو سلازي حدا جزء communication قال لكم أيتودكم تصليو نتصلي زابير كأب تأمرات كجبري تأتوكا تدكم أتوقع سرت جزء خد معدك سايتكبر نو تسلم برك زابير يقيره لبي يقيره كم تقالق الذي دليل هذا اللي حجي مثالي معرف 4 تقص 23 الرئادة اللي دلهم زابير مسكن هاليلويا مثالي معرف 4 تقص 23 يسوس قويتايو
ምሳሌ ምዕራፍ 4 ጥቅሲ 23 يس كمز تبل هاليلويا 23 هيوت كاويات فلفل مو لعلو كله نلبغا حلوه هيوت كامنيات فلفل كاب اغزابير فلفل كاب لبنا فلفل كاوشتنا فلفل كاب قال املاخ فلفل كاب اغزابير فلفل هيوت سلازي نلبنا كل جزء نحلوه بيناي تتحيزلو نمرمرو شك نقبره كل جزء كابناي كالو الزربا حتأتن قالن كنور نوعل let's check ourselves هيوت يا كاب قويتا زرخبنا هيوت نعا خدك أغلالنا صوري لبيات دلنسا إفسون 13 شعاتها كريستوس أبلبخم بأمنة مئنتك عدر كريستوس يسوس يغيرنا أبلبنا نعود رح نحاز قالو يزدل مالتي فقرأ أملخ بمنفس قدس أبلبنا سلز فسسير تتقبلنا الله قويتا عالتي كابا جميرة فقر كريستوس أبلبنا فسسال زي عند عبيد كيد الله كافتا أقابها وزخونتي أنه كله تفكر سقعت ألاتنا تفكر تخيل مالتي أبلبنا already فسيسيو مالتي بتخكل نقويتا نحر تقبلنا مالتي بتخكل نقويتا نفلتنا نحريلنا زي كريستوس أبلبهم بأمنة أنت حدر أولوسين سب إفيسون تحف لهم أبلبي تلبناس بكريستوس كورس دليل أولوسي 13 ما خمزي سلام كريستوس كا أبلبهم يجزع نايمن سلام ناي كريستوس انتهى نقبرو لنا كله زي تحماق نقرات كله خنصرير لنا مالتي زتصرخا እግዚአብሔር ይልና ያለና ንኸጽሬና ቃል አምላኽ ድሊና ካልአይ ጸሎት ድሊና ማለት እዩ ደንዳና ልብ እንድሕር ነይርኩም እግዚአብሔር ክሕምሽሾ ኽእል እዩ ክትምብርካኽ ኮላኻ ሃዊ ይጅምር ትሕትና እግዚአብሔር ካዊ ይጅምር ካብ ምብርካኽ ኩሉ ንስም ኢየሱስ ክርስቶስ ክምብርካኽ እዩ ክእመን እዩ ዝብለና ልሳን ዘበለ ኩሉ ክእመን ይብለና ስለዚ ልብ ዘዕርፍ ኢየሱስ ይሕዋተይ ኢየሱስ እዩ ንልብ ዝቕይሮ هاليلويا نباولوس قيره يسوع نليديا زقيره منفس قدوس حيل املاخي سلازي يسوع كنقبلو زين فلطو تلنا نقبلو مسمع كاب امنتي امنت كاب مسمعي مسمع دما خاب قال املاخي لنا قال املاخ سلازي يسوع نفلطو ننببق على أملاخنا سقيلنا إن كراخر أتقندي تصبق نجرنا حزو كم تجرنا كاب هاي مانوت نسأخن كونينا أبزلكم هاي مانوت كونكم ولا نيس كتم لخوات خليهم يكاليو أو خنكم برهان كتكون تخليهم it's possible أنت سفق أدوت راح يكون سعبير مسكن هاليلويا حنت مزمور الله لكن كل تدغ ولا استاكن قبرينا هاليلويا ساخ زمرا اكزابير مسكن قبل بيت ولد يسوسي قبل بيت ولد يسوسي كم بالعمال يخونن كلبي كم بالعمال يخونن كلبي كاب كلن دناقلت مريم كاب كلو سفرا مبالعمال زي حدركا فقار يسوسي حج دما حدر أبلبي تولد يسوسي أبلبي تولد يسوسي كم بالعمال يخون الكلبي كم بالعمال يخون الكلبي بسرات نقواس الزهبكا مسقانا تانا زدالوخا نتحوتات زفكركا يسوس لو مدما أفكرون لبي أبلبي تولد يسوسي أبلبي تولد يسوسي كم بالعمال يخون كالبي كم بالعمال يخون كالبي كم بالعمال يخون كالبي كم بالعمال يخون كالبي
ንኹሎም ጭዋታት ዘይፀዋዕካ ንኹሎም ድኻታት ዘፍቀርካ ናይ ትሕትና ጎይታ ኢየሱሰይ ምልአዮ መንፈስካ ኢየሱሰይ ምልአዮ መንፈስካ ኢየሱሰይ ኣብ ልበይ ተወለድ ኢየሱሰይ ኣብ ልበይ ተወለድ ኢየሱሰይ ከም መብልዕ ማል ይኹንካ ልበይ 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 እሰይ ኣሜን ልብና ንሱ ጥራሕ ይውረሶ ኢየሱስ ጥራሕ ይውሰሶ ካልእ ሁሉ ሓላፊ እዩ ካልእ ሁሉ በቃ ነባሪ የለን ኢየሱስ ግን ዘለዓለማዊ እዩ ዘለዓለማዊ ዘለዓለም ድማ ምስኡ ክንነግስ ሓሪና እዩ ወዲኡ ወይፍቲ መስቀል ጥራሕ ምስዓብ ይዘድልዮ ምእማን በቃ እምን ኣቢልካ ምስዓቡ ካልእ ኩሉ እዩ ዝገብሮ ባዕሉ ፀጉኡ ድማ ይሕግዝ እዩ ሃሌሉያ ሃሌሉያ ክንጽሊና ሃሌሉያ እግዚአብሔር አምላክና ነመስግነካ ኣለና ስለ ኩሉ ነገር ተመስገን ምሳና ስለ ዝነበርካ ተመስገን ጸጋኻን ሓይልኻን ምሳና ስለ ዘሎ ጎይታ ተባረኽ ኩሉ ባእኻ ይኾይኑ ኩሉ ክብሪ ከዓ ንዓኻ ንስምካ ይኹን ብጎይታናን ብመድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ንጸለና ኣሜን ተባረኹ ተባሪኽኩም ድማ ንበረኸትክኑ